والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. التائبون العابدون الحامدون، السائحون الراكعون الساجدون، الآمرون بالمعروف والناهون عن المنكر، والحافظون لحدود الله، وبشر المؤمنين. صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم. بندہ پروردگار امت احمد نبی، بندہ پروردگار امت احمد نبی، دوست دار چار یار، تابع اولاد علی، مذہب حنفیہ دار، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی، صدیق عکس حسن کمال محمد است، صدیق عکس حسن کمال محمد است، فاروق ذل جاہ و جلال محمد است، عثمان شمع ضیاء جمال محمد است، حیدر و باغ بہار خصال محمد است، یا صاحب الجمال و یا سید البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. ان الله وملائكته يصلون على النبي، يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. باواز بلند محبت نال پڑھو، اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى ال واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه. میں درود پاک تا کہ کچھ احباب نے محبت نال پڑھے، کچھ احباب خاموش بیٹھے. درود پاک تے برکت دے حوالے دے نال ایک حدیث پاک آپ دی سماعت دی نظر، حضور تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ معراج دی رات جنن آپ صلی اللہ تعالی علیہ وسلم سفر عرش پہ کرے دے ہیں، چوتھے آسمان تے ایک فرشتے نال ملاقات تھی. فرشتہ عرض کرے دے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ کریم دی ذات نے میرے کو 50,000 سال پہلے پیدا فرمائے اور میری ڈیوٹی لگی ہے، میں تھوڑے آمن دا انتظار کھڑا کرے دا. حضور تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کیوں انتظار کھڑا کریں گے؟ تو فرشتہ عرض کریں گے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ کریم نے میں کو اتنی طاقت عطا کی دیئے، اللہ کریم نے میں کو اتنی قوت عطا کی دیئے کہ دنیا دے جتنے درخت ہیں اگر میں انہا درختاں دے ایک ایک پتر دی گنتی کرنا چاہما تے کر سکتا. حضور تاجدار کائنات صلی اللہ تعالی علیہ وسلم نے تبسم فرمایا، مسکرائے. آپ نے فرمایا کیا یہ تو کوئی عجیب ترگال؟ فرشتہ وقت عرض کرے دے کہ نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ کریم نے میں کو اتنی طاقت عطا کی دی
کہ دنیا دے اندر جتنے سمندر ہیں جتنے دریا ہیں جتنی ندیاں ہیں جتنے چشمے ہیں اگر میں انہاں دے پانی دا ایک ایک قطرہ گنتی کرنا چاہواں تو او بھی کر سکدا ہوں۔ حضور امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ اے تو بھی کوئی عجیب درگال تو فرشتہ وقت عرض کریں دے کہ نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے میں کوئی اتنی طاقت عطا کی دیئے کہ دنیا دے اندر جتنے صحرا ہیں اگر میں انہاں صحراواں دے ایک ایک ذرے دی گنتی کرنا چاہواں تا کر سکدا ہوں۔ حضور امام الانبیاء علیہ السلام نے تبسم فرمایا مسکرائے اگر چلن لگے تو فرشتہ عرض کرے دے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کریم نے میرے کو اتنی طاقت عطا کی دیئے کہ دنیا دے اندر جتنے درخت ہیں اگر میں انہاں درختاں دے ایک ایک پتر دی گنتی کرنا چاہواں تے کر سکدا ہوں۔ اللہ کریم نے میرے کو اتنی طاقت عطا کی دیئے کہ دنیا دے اندر جتنے سمندر ہیں جتنے دریا ہیں جتنی ندیاں ہیں اگر میں انہاں دے پانی دا ایک ایک قطرہ گنتی کرنا چاہواں تے کر سکدا ہوں۔ اللہ کریم نے اتنی طاقت عطا کی دیئے کہ دنیا دے اندر جتنے صحرا ہیں اگر میں ایک ایک ذرے دی گنتی کرنا چاہواں تے کر سکدا ہوں مگر قسم رب لم یزل دی جنہاں تہاڈا امتی محبت دے نال تہاڈے اُتے ایک مرتبہ درود چپڑے اللہ دیا جو اُدھے اُتے رحمت نازل تھی جن میں او گنتی نہیں کر سکدا۔ نعرہ تکبیر، نعرہ رسال، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، اکل سنت، خطیب پاکستان، خطیب ملت، حضرت علامہ مولانا کوثر عباس نوازی صاحب، اہلا و سہلا مرحبا، سادی عظیم شخصیت میرا بلدی شان خطیب پاکستان سارے توڑے دل دی رکھن دل دی عطا کرن خوش آمدید ہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسال، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک یا رسول اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسال، ماشاءاللہ ساری خوش قسمتی ساری خوش بختی سارے علاقے دی شان سارے علاقے دا مان خطیب پاکستان مقرر نقطہ دان مقرر شیری بیان میری مراد حضرت علامہ مولانا استاد الاساتذہ استاد کوثر عباس نوازی مہروی صاحب دامت برکاتہ العالیہ آپ تشریف کن آئے اسٹیج کی زینت بڑے میں آپ کو دل دیا تھا گہرائیوں دے نال خوش آمدید آتا ہوں۔ محترم سامعین حضرات میں درود پاک دے حوالے دے نال ہی روح حدیثاں بیاں آپ دے سماعتاں دی نظر کر کے تے میں اگلے پروگرام دی طرف پیسا تو بآواز بلند ذرا محبت دے نال پڑھو اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد و علی آلہ و اصحابہ۔ درود پاک کے حوالے دے نال حضور تاجدار کائنات جان جانا رحمت عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ لیس من عبدی یصلی علی الا بلغنی صوته حیث کان
حضور فرمینن کہ جیڑا میرا امتی محبت اور پیار دے نال میں محمد دے درود و سلام پڑھ دے میں محمد خود خدا درود و سلام سن دا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین نے عرض کی تھی قلنا بعد وفاتک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنن آپ کی دنیا تو پردہ فرماوے سو کیا والوی اپنے امتیاں دا درود و سلام سن سو تو حضور امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نام اسماء صلاۃ اہل محبتی واعرفهم وجبت له شفاعتي يوم القيامه فرمایا کہ ہاں میں جڑن ای دنیا تو پردا فرماوے سا ود وی جیڑا میرا امتی پیار اور محبت دے نال میں محمد دے درود و سلام پڑھسی میں اوندا درود و سلام سن سا بلکہ سن سا ہی نا میں جان سا بھی صحیح کہ اوندا نام کیا ہے اودے والد دا نام کیا ہے اودے دادے دا نام کیا ہے ہوسی حضور امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا میرا امتی پیار اور محبت دے نال میں محمد دے درود و سلام پڑھسی جڑا اسرائیل علیہ الصلوۃ والسلام اودی روح قبض کرنا سی تا اودی روح قبض ایویں کرے سی جویں انبیاء دی روحاں کو قبض کیتا جویں انبیاء دی روحیں کو اسرائیل علیہ الصلوۃ والسلام قبض کریں دے جڑا حضور نال محبت دے نال درود و سلام پڑھے اللہ پاک دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اودی روح ایویں قبض تھی انبیاء دی روح کو قبض کیتا سبحان اللہ اللہ اکبر اے درود پاک دی برکت ہے درود پاک دی فضیلت ہے تو اے ایک ایسی عبادت ہے ان دے واسطے کوئی ٹائم سپیشل نہیں کرنا پینا ہر وقت چل دے پھر دے اٹھ دے باندھ دے کوئی بھی کام کرے جے تو زبان اگر تساں حضور دی بارگاہ وچ پیش کر کرے سو زبان دے نال درود و سلام ہر وقت پڑھتے رہ سو اے ایک ایسی عبادت ہے جڑی ہر حال وچ قبول ہے علماء تشریف فرمائیں کہ حضور نے فرمایا کہ جس عبادت دے اندر ریاکاری ہوئے جس عبادت دے اندر دکھاوا ہوئے وہ عبادت رب دی بارگاہ وچ قبول کہنی ہو سکتے کہ میں نماز پڑھ دا تو نماز پڑھ دیو ہیں میں کہیں تو جناب یہ لکھیں دو ہوں کہ میں نمازی ہوں اسے میری عزت کرو رسپیکٹ کرو جی فلان بندہ پنج وقت نمازی ہے بڑا شریف ہے بڑا ایک اچھا انسان ہے تو ہو سکتے کہ اس عبادت دے اندر ریاکاری ہوئے اگر میں زکات لینا تو ہو سکتے کہ میری اس عبادت دے اندر یہ ریاکاری ہوئے کہ لوگ میری تعریف کریں کہ یار فلان بندہ بڑا سخی ہے بڑی سخاوت کریں دے ریاکاری ہے میں روزے رکھنا تو ہو سکتے کہ لوگ کو نکھاون واسطے رکھ باؤں ہاں کوئی بھی عبادت اگر اس دے اندر ایک ذرا بھر بھی نکھاوت ہی گیا ریاکاری تھی گئی تو وہ عبادت کل قیامت والے دی تھوڑے منہ تے ماری ویسی لیکن ایک عبادت ایسی ہے اگر تسا کہیں کو دکھاوا دی خاطر بھی پڑھو اگر اے تھوڑی سوچ ہوے کہ میں درود پڑھتا بیٹھا نال والا سنے اور میں کو آکھے کہ یار دیکھو کیڑا سونا نبی دا عاشق ہے کیڑا ہر وقت درود و سلام پڑھتا رہتا ہے اگر میں درود و سلام کہیں کو دکھاوا دی خاطر بھی پڑھا درود و سلام ایسی عبادت ہے جڑی ہر حال وچ رب دے محبوب دی بارگاہ وچ قبول ہے ایسی عبادت ہے اللہ
اللہ اکبر دعا ہے کہ اللہ کریم دی بارگاہ دے اندر کہ ساتھو ہر وقت اپنے نبی دے نال محبت اور اس محبت دا جو دعویٰ ہے دلیل درود و سلام دے نال دے دیو ہیں دنیا دے اندر ران دی اللہ پاک توفیق دے وے ہم علینا الا البلاغ المبین ماشاءاللہ